نہیں ہونے دیتے، میرے ہر عیب کی کرتے ہیں وہ پردہ پوشی، میرے ہر عیب کی کرتے ہیں وہ پردہ پوشی، میرے جرموں، میرے جرموں، میرے جرموں کو تماشا نہیں ہونے دیتے، ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے، یہ حوالے ہمیں رسوا نہیں ہونے دیتے، ان کا منگتا منگتا نہیں ہونے دیتے۔ اپنے منگتوں کی وہ فہرست میں رکھتے ہیں مجھے، اپنے منگتوں کی وہ فہرست میں رکھتے ہیں مجھے، مجھ کو محتاج، مجھ کو محتاج، مجھ کو محتاج کسی کا نہیں ہونے دیتے، ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے۔ ہے یہ ایمان کہ آئیں گے لحد میں میری، ہے یہ ایمان کہ آئیں گے لحد میں میری، اپنے منگتوں، اپنے منگتوں، اپنے منگتوں کو وہ تنہا نہیں ہونے دیتے، ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے، طیبہ والے ہمیں رسوا نہیں ہونے دیتے۔ ان کا منگتا ہوں۔ ازلاں توں اے روڳ پراݨے اڄ دے نئیں، ٹر جاوݨ جد باپ تے مڑ کے لبھدے نئیں۔ ہائے ٹر جاوݨ جد باپ تے مڑ کے لبھدے نئیں۔ سب توں اچیاں سنگتاں یارو باپ دیاں، جیندے صدقے او بݨدیاں قسمتاں آپ دیاں۔ سب توں اچیاں سنگتاں یارو باپ دیاں، جیندے صدقے او بݨدیاں قسمتاں آپ دیاں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، بسم اللہ، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت، حضرت علامہ مولانا خطیب پاکستان، خطیب عرب و عجم، قبلہ محمد حسین سلطانی صاحب، ماشاءاللہ، آپ تشریف گھن آئے۔ بسم اللہ سئیں، جاری رکھو۔ سب توں اچیاں سنگتاں یارو باپ دیاں، جیندے صدقے بݨدیاں قسمتاں آپ دیاں۔ باپ لا ورگے ہور سہارے لبھدے نئیں۔ ٹر جاوݨ جد باپ تے مڑ کے لبھدے نئیں۔ باپ مرے تے سارے حوصلے ٻہہ جاوݨ۔ پتر دھیاں وچ مصیبتاں پئے جاوݨ۔ باپ مرے تے سارے حوصلے ڈھہہ جاوݨ۔ پتر دھیاں وچ مصیبتاں پئے جاوݨ۔ لوک پرائے کدی وی نیڑے لڳدے نئیں۔ ٹر جاوݨ جد باپ تے مڑ کے لبھدے نئیں۔ ہائے، ٹر جاوݨ جد باپ تے مڑ کے لبھدے نئیں۔ حامد سارے جڳ وچ جا کے ویکھ لوو، نظراں دے وچ نظراں پا کے ویکھ لوو۔ حامد سارے جڳ وچ جا کے ویکھ لوو، نظراں دے وچ نظراں پا کے ویکھ لوو۔ باپ لا ورگے، او یارو، باپ لا ورگے پیار دلاسے لبھدے نئیں۔ ٹر جاوݨ جد باپ تے مڑ کے لبھدے نئیں۔ ہائے، ٹر جاوݨ جد باپ تے مڑ کے لبھدے نئیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ سئیں۔ بہت خوب، بہت خوب۔ سبحان اللہ۔ سوہݨی، اچھی، احسن طریقے دے نال اپݨی حاضری پیش کیتی ہے میݙے سڄݨ نے۔ دوستو، واقعی صحیح فرمیندے پئے ہن۔ باپ دا سایہ جیندے سر توں اٹھدے، پتہ تاں اونکوں ہوندے۔ تے اوں حوالے دے نال ایویں ہک بند چلو سماعت چا فرماؤ۔ تیݙی مونجھ توں بݨ مݨ ہنجھوں دے، تیݙی مونجھ توں بݨ مݨ ہنجھوں دے۔ میݙا عزیز رشتہ دار نوجوان محمد حنیف دنیائے فانی توں ٹر ڳیا، تاں میں بند لکھیا ہمی۔ تیݙی مونجھ توں بݨ مݨ ہنجھوں دے، ہر وقت ڈٹھے، ہر آن ڈٹھے۔ تیݙی تک تصویر مبارک کوں چوطاق ولا انسان ڈٹھے۔ تیݙے ݙیکھ نکھیڑے بے وقتے، ہاں ݙل ڳئے کئی ارمان ڈٹھے۔ آکاش تیݙے مکلاوے وچ میݙے سر تے ست اسمان ڈٹھے۔ آکاش تیݙے مکلاوے وچ میݙے سر تے ست اسمان ڈٹھے۔ تے دوستو، عظیم ہستیاں ہک ٻئے توں ودھ قابل احترام موجود ہن۔ تے میں تاں سوچیندا کھڑاں، پتہ نہیں، کیونکہ لسٹ دے مطابق تاں میݙے سائیں دا خطاب ہے، جیڑھی ہستی سٹیج دے اتے جلوہ افروز ہے۔ تے میݙا ایویں کجھ دل آہدے، میں ایویں 3 توں 4 منٹ قلندر جامپور کوں ایویں گزارش کرینداں، آپ تشریف گھن آویں، جیویں سائیں دا حکم سے۔ ایویں نا سائیں؟ جی، جی، آپ تشریف گھن آؤ سوہݨا، ایویں 3 توں 4 منٹ۔ جناب دی مرضی، اے ݙیکھو، میݙا سائیں قلندر صاحب، تہاݙی مرضی، ݙو آیاتاں تلاوت چا فرماؤ یا کجھ ساکوں سݨواؤ چا۔ اچھا، بہرحال آپ دا جو حکم ولا وی، او وی سر اکھیں دے اتے سی۔ تے او منݨا پوندا ہے۔ بہرحال زوردار نعرہ سݨواؤ۔ میں اپݨے سوہݨے بھرا، ہاں، ݙاݙا غلام حسن صاحب، آپ دے نال رفیق سفر ہوندن، میں انہاں کوں گزارش کریساں آپ تشریف گھن آسن تے ہدیہ نعت پیش کریسن۔ بسم اللہ سائیں۔ مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میݙی ایویں 2، 3 منٹ دی حاضری، ٻڈھڑا آدمی ہاں میں۔ اللہ کرم کریسی۔ ہک دفعہ ولا درود پاک حضور دی ذات تے۔ اے پھل دی رنگت، نکھار اندر۔ اے پھل دی رنگت، نکھار اندر، اے مستی عامر بہار اندر۔ جݙاں کوئی قاری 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 جݙاں کوئی قاری قرآن پڑھدے، حسین ٹھردے مزار۔ حسین ٹھردے مزار اندر، جیندا جڳ دیوانہ ہے۔ بابا اے زہرا دا، حسنین دا نانا اے۔ میکوں جڳ دنیا دا فکر نہیں، میکوں جڳ دنیا دا فکر نہیں، میݙا رب ڄاݨے تے نبی ڄاݨے، میکوں جڳ دنیا۔ جیڑھے پاک نبی کوں منیندے ہن، او پاک درود بھڄیندے ہن، ول نام محمد چمدے ہن۔ میݙا رب ڄاݨے تے نبی ڄاݨے، میکوں جڳ دنیا۔ میں ہاں پنج تن پاک دا، پنج تن میں پنج تن پاک دا پروانہ، ہاں حسن حسین دا دیوانہ۔ ݙیکھوں آل نبی دا میخانہ، میݙا رب ڄاݨے۔ آخری شعر، پیسے میری جیب وچ آ ڳئے، میرا مقصد فوت تھیسی۔ کراں ذکر نبی دا، یا رسول اللہ، یا حبیب اللہ۔ کراں ذکر نبی دا نکلے جان، لب تے کلمہ ہووے، سینے قرآن۔ کراں ذکر نبی دا، کراں ذکر نبی دا نکلے جان، لب تے کلمہ ہووے، سینے قرآن۔ رکھ صوفی قابو ایمان، میݙا رب ڄاݨے تے نبی ڄاݨے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، سبحان اللہ۔ واہ ݙاݙا واہ، کیا بات ہے سئیں، رنگ بھر ݙتے وے محفل دے وچ وی، سوہݨا سئیں۔ دوستو، قطعہ سماعت فرماؤ۔ ہئی وقت کجھ بݨا کے ٹر، ہئی وقت کجھ بݨا کے ٹر، بݨا ڳیوں تاں چھٹ ویسیں۔ ہئی وقت کجھ بݨا کے ٹر، بݨا ڳیوں تاں چھٹ ویسیں۔ نکل غیر دے توں ڄال توں، ول آ ڳیوں تاں چھٹ ویسیں۔ آکاش ہک ݙینہہ تئیں اتھاں ݙیوݨے حوالہ ول آپ دا، وے توں کون ہئیں تے کیا ہیویں، ݙسا ڳیوں تاں چھٹ ویسیں۔ توں کون ہئیں تے کیا ہیویں، ݙسا ڳیوں تاں چھٹ ویسیں۔ ہک بند جناب دی نذر ٻیا کرینداں، ولا میں سئیں کوں مائیک ݙینداں۔ اے اکھ اکھ وچ پا پکڑیج کھڑے۔ اکھ اکھ وچ پا پکڑیج کھڑے۔ توں وسر کے اکھ جھمکاویں نہ۔ اکھ اکھ وچ پا پکڑیج کھڑے۔ توں وسر کے اکھ جھمکاویں نہ۔ وے بے ادب متاں گستاخ بݨیں، ٻئے پاسے دید بھنواویں نہ۔ کیا بات ہے، کیا بے ادب متاں گستاخ بݨیں، ٻئے پاسے دید بھنواویں نہ۔ ڈھہے پپلی بے شک ڈھہہ پووے، وے ہنجھ رس ڳئی محض مناویں نہ۔ ݙیویں جابر ساہ سکرات دے وچ، توں جیندیں گھر ݙو آویں نہ، توں جیندیں گھر ݙو آویں نہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، ذکر مصطفیٰ۔ سبحان اللہ۔ حضرت علامہ مولانا قبلہ حضور محمد حسین سلطانی صاحب۔ مائیک ݙو ایویں ٹھیک ہے سر جی؟ ہاں، ایویں ٹھیک ہے۔ ݙو نہیں لڳے پئے۔ جی، اچھا، ݙو ہن پئے، ہک ݙو بس۔ بسم اللہ۔ قاری عمران صاحب تاں آئے ٻیٹھن۔ تلاوت آخر، ٹھیک ہے، ماشاءاللہ۔ جی، اب میں انشاءاللہ۔ سڄݨو، سلام قبول کرو۔ السلام علیکم۔ تھوڑی جئی ہک شفقت فرماؤ۔ اے ذرا ٻہݨ دی ترتیب ایویں سامݨے بݨاؤ۔ اے علماء کرام بڑے بڑے، تہاکوں پتہ ہے چشتی صاحب آندے پئن، ہݨ چھاں اتھائیں آ ڳئی ہے۔ انہیں ٻالیں کوں ایݙے میں اٹھینداں تے لڄپال ݙو ݙو قدم تساں اڳوں آ ونڄو اتھاں۔ ٻالو تساں نکڑے ٻچے ایݙے آ ونڄو۔ بڑی مہربانی یا شفقت فرماؤ، کیونکہ مجمع ایݙوں بݨ ڳئے سارا چھاں دی وجہ کنے۔ یا وت خطیب اݙہیں آ ونڄے، ݙو ݙو قدم، ایویں مہربانی کرو چا۔ میݙے سوا آکاش صاحب نہ آکھ سڳدے ہن، میکوں پتہ ہا جو میں وی آکھ سڳداں۔ ݙاݙیں کوں، ٻڈھڑیں کوں، عزت والیں کوں تے ادب نال ہی آکھ سڳداں۔ بزرگیں دا ادب ہوندے۔ جی، خاموش اے دل، بھری محفل میں چلانا نہیں اچھا۔ ادب پہلا قرینہ ہے محبت کے قرینوں میں۔ اللہ تہاکوں ہک ہک قدم تے جزائے خیر ݙیوے۔ اے روحانیت وی محفل دی ایں ہوندی ہے جو جیکا ایہو جئے بابے آون، سامݨے ٻہون، دید نال دید رلاون تے کجھ سمجھ آوے پئی۔ ݙیکھو جی، اے سکھر توں بندے آ ڳئن، ہیں سئیں، بکھر توں آ ڳئن، تے لاہور توں آ ڳئن، اسلام آباد توں آ ڳئن۔ تساں اڄاں ݙو قدم نہیں ویندے ݙی۔ کدے نہیں ویندے۔ آؤ، ݙو ݙو قدم، تہاݙی مہربانی، تہاݙی مہربانی۔ تہاکوں پتہ ہے جیڑھا خطیب آندا پئے، او خانیوال آلا، او ایں برداشت کریسی؟ تساں آؤ سئیں، آؤ۔ مہربانی چاچا سئیں، آؤ تساں۔ اللہ تہاکوں عزتاں ݙیوے، اللہ سلامت رکھے، اللہ آباد رکھے۔ دھپ کائنی سئیں، تساں تے دھپ دی چھاں او آپ تساں، تساں اوسو تے چھاں پوسی سئیں۔ ماشاءاللہ، تساں تے خود مطلب ہے چھپر ہو ساݙے واسطے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ݙیکھیں، اے ہݨ محفل دا رنگ بݨ ڳئے وت۔ تے میکوں اجازت ہے پئی، قاری صاحب سارے اجازت ہے پئی، میں اپݨے سبق اپݨا شروع کر ݙیواں۔ اے اڄ سالانہ عرس مبارک استاد القراء، استاد الحفاظ، جیں ساری زندگی قرآن پاک دی خدمت کیتی ہے۔ اچھا، ول خوش قسمت ہا جو ٻچے چنڳے ہن۔ سبحان اللہ۔ اولاد اچھی ہے، عالم ہن، قاری ہن، حافظ ہن، بھائی سارے او ابے کوں ولا یاد کریندے پئن، اڄ گھوٹ بݨائی پئن۔ سبحان اللہ۔ اڄ عرس منائی پئن۔ میرے بھائی القبلہ استاد القراء قاری محمد نواز رحمت اللہ علیہ دے اللہ درجات بلند فرماوے۔ میرے نال انہاں دے بھائی ٻیٹھن، قبلہ قاری غلام یاسین صاحب، انہاں دے صاحبزادے ہک بہت بڑے جید عالم ہن، مفتی ہن، علامہ مفتی حامد رضا الحسینی، جیڑھے ایں ویلے روہڑی سکھر اچ پڑھیندے ٻیٹھن۔ تے جناب قبلہ قاری محمد امان اللہ صاحب، بھائی غلام مصطفیٰ صاحب، میرے نال سڄے کھٻے علماء قاری ٻیٹھن۔ اے لاہور توں جیڑھا جوان آیا ٻیٹھے، تے ایمان نال ڈیرے آلیں دی شان ودھائی ٻیٹھے۔ اتھاں قاری غلام عباس ڈیروی دا ناں جو چاؤ نا، تے ساݙے شعبے آلے نکے نکے ٻچے ڄاݨدن۔ او آہدن وݙا جوان ہے یار۔ جی، جی، بالکل۔ او الحمدللہ، او حفظ قرآن جیڑھا نا، او انہاں بزرگاں کنے کیتے نے جیڑھے ستے پئے۔ تے میں تھوڑا جیہا قرآن پاک دی شان بیان کرݨی ہے۔ تے جناب ہوݨی الیسو سہی ساݙے نال۔ نعرہ تکبیر۔ ماشاءاللہ۔ نعرہ رسالت۔ ماشاءاللہ۔ نعرہ خلافت۔ نعرہ حیدری۔ علماء اہل سنت۔ حضرت علامہ مولانا استاد عبدالصمد غوث۔ ماشاءاللہ۔ استاذ الاساتذہ، جامع المعقول والمنقول، حضرت علامہ مولانا عبدالصمد غوثوی صاحب، جیڑھے ساݙے علاقے دا ماݨ وی ہن تے فخر وی ہن، استادیں دے استاد وی ہن۔ آپ تشریف گھن آئن۔ ہݨ مزہ آسی ذرا ݙو چار ڳالھیں کرݨ دا۔ ہک واری دلوں دلوں درود شریف ایسا پڑھو کہ محفل اچ روحانیت آ ونڄے، ذرا روحانیت آ ونڄے۔ ماشاءاللہ۔ یا سیدی یا حبیب اللہ۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا وسيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلا أقسم بمواقع النجوم، وإنه لقسم لو تعلمون عظيم. إنه لقرآن كريم. قال النبي صلى الله عليه وسلم: ما اجتمع قوم في بيوت، سبحان الله، يدرسونه ويتدارسونه فيما بينهم إلا نزلت عليهم السكينة وغشيهم الرحمة وحفتهم الملائكة. قال النبي صلى الله عليه وسلم: أفضل العبادة تلاوة القرآن. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا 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 صلوا عليه وسلموا تسليما۔ ہک واری میݙے نال ول پڑھو، اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ درود اکبر وی پڑھو، الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ او بھائیو، اے سندھ وچوں آئن، سندھی کلام پڑھدے پئے ہن۔ سبحان اللہ۔ آواز تھوڑی کر بھائی۔ لوری ݙیندے پئے ہن تے سندھی اپݨی سندھی زبان اچ آہدا ہے، صلات منهنجي سهڻي نبي جي، دعا به آهي، دوا به آهي۔ سمجھ نہ ہی آوے تے سبحان اللہ ضروری ہے، میں معنی کرینداں۔ آواز گھٹاوے سپیکر آلیا۔ صلات منهنجي سهڻي نبي جي، دعا به آهي، دوا به آهي، ڪٺي سمورن ملائڪن سان، جو پاڻ پڙهندو خدا به آهي۔ او سندھی آہدے، جیڑھا نبی دا درود ہے، دعا وی ہے، دوا وی ہے۔ رب وی رلے پڑھدے، فرشتے رلے پڑھدن، توں منہ نہ بند کر، رل آ ساݙے نال ذرا پڑھ، الصلاة والسلام عليك يا، پڑھو نا اچی آواز نال۔ سبحان اللہ، الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ خلاق دی کل مخلوق دے وچ تے انسان توں عظمت ودھ کہیں نئیں۔ ہن بے شک پنج ارکان چنڳے، ایمان توں عظمت ودھ کہیں نئیں۔ رب ہر شے جوڑ تے سئیں بھیڄے، احسان توں عظمت ودھ کہیں نئیں۔ ہک حق بے شک ظفر تمام کتب، قرآن توں عظمت ودھ کہیں نئیں۔ جنہاں جنہاں حافظ قرآن ہووݨے۔ جی، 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 جی۔ یار، ٻولیندے نہیں وے پئے، اللہ راضی تھی، اڑتے تھی۔ او کالے پٹکے والا میݙو ݙیکھ۔ جنہاں جنہاں حافظ قرآن ہووݨے، جنہاں جنہاں حافظ قرآن ہووݨے۔ اللہ جیڑھا ٻولیندا ٻیٹھے، ایندے ٻچے کوں حافظ قرآن بݨا۔ جنہاں جنہاں حافظ قرآن ہووݨے، راضی انہاں تے رحمان ہووݨے۔ او ݙیکھ، او ݙیکھ، او مزار دو ݙیکھ۔ جنہاں جنہاں حافظ قرآن ہووݨے، راضی انہاں تے رحمان ہووݨے۔ او قرآن خدا دا عرشاں توں آیا، چم کے رسول اینکوں سینے نال لایا، چم کے رسول اینکوں سینے نال لایا۔ جنہاں پڑھے انہاں تے فیضان ہووݨے، جنہاں پڑھے انہاں تے فیضان ہووݨے، راضی انہاں تے رحمان ہووݨے۔ اللہ جیندے موئے قرآن نصیب کرے۔ اچی آواز نال۔ اللہ تعالیٰ ہر مسلمان دے ٻچے کوں نعمت نصیب فرماوے۔ اللہ ایں ادارے کوں دن دگنی رات چگنی ترقی نصیب فرماوے۔ جیڑھے بندے آئے ٻیٹھو، اللہ قدم قدم تے نیکیاں ݙیوے، قدم قدم تے گناہ معاف کرے، قدم قدم تے درجے بلند فرماوے۔ خوش قسمت اساں جیڑھا نبی ملے، او سارے نبیاں وچوں اچا۔ سبحان اللہ۔ جیڑھی کتاب ملی ہے، او تمام کتابیں وچوں اچی۔ جیڑھا ساکوں اسلام مذہب ملے، او تمام مذہبیں دا سردار ہے۔ تھوڑا جیہا ٹائم ݙیو، میں قرآن وچوں ذرا قرآن دی شان بیان کراں۔ سبحان اللہ۔ قرآن عزت والا ہے۔ ہک واری ٻولو قرآن۔ گونگے دی مجبوری ہے، جیکوں اللہ زبان ݙتی ہے، ضروری ہے۔ یا کمرے وچ ونڄ ٻہہ، چاولیں دے ٹائم ول آویں، جے اتھاں ٻیٹھیں تاں الا۔ توجہ ہے یار، ٻول ذرا۔ ٻول میݙا ڈھول۔ اتھاں حضور دے نوکر بݨ تے ٻہو، خیرات ملسے انشاءاللہ۔ سبحان اللہ۔ جھولی وچھا تے ٻہو، خیرات ملسے۔ قرآن عزت والا، قرآن عزت والا، اے آپ ہی عزت والا ہے۔ جیڑھے کاغذ تے لکھیا ڳئے، او کاغذ عزت والا۔ جیڑھے گتے وچ جلد تھئے، او گتا عزت والا۔ جیڑھے غلاف وچ آئے، او غلاف عزت والا۔ جیڑھے مہینے وچ آئے، او مہینہ عزت والا۔ جیڑھی رات وچ آئے، او رات، ٻیٹھے ہو یار؟ او رات عزت والی ہے۔ جیڑھے سال اچ آئے، او سال عزت والا۔ جیڑھے شہر اچ آئے، او شہر عزت والا۔ ایمان نال ݙسا، گتے وچ جلد تھئے تے گتا چمیندا پئے، کاغذ تے لکھیا ڳئے تے کاغذ چمیندا پئے، غلاف وچ آئے تے کپڑا چمیندا پئے، جے سینے وچ آئے تے قبر چمیندی پئی۔ اچی ٻولو یار۔ میکوں توں خود ݙس، او میݙا جٹ بھراوا، میں تاں تیݙی سرائیکی زبان ٻیٹھا ٻولینداں، جیڑھا گتے کوں عزت ݙیندے، او سینے کوں نہیں ݙیندا؟ اچی ٻولو یار۔ جیڑھے گتے وچ ہے، اوندی عزت بݨ ڳئی ہے۔ جیڑھے کاغذ تے لکھیا ڳئے، اوندی عزت بݨ ڳئی ہے۔ جیڑھے غلاف وچ ہے، ہک بندہ ہے، 5000 میٹر والا کپڑا گھدس۔ لوک ݙیہدے پئن، قاری غلام یاسین کتھوں کپڑے گھن آئے، بڑے اچھے کپڑے ہن، لش پش ہے، لیکن چمدا کوئی کائنی۔ ٻئی ہک مئی ہے، اوندا ٻچہ بیمار تھئے، او منت منی ہے، اللہ کریما میݙا ٻال ٹھیک تھی ونڄے، میں تیݙے قرآن کوں غلاف پویساں۔ اللہ منت پوری کیتی ہے، شفا ݙیوݨ والا اللہ ہے۔ اللہ کریم جیلے شفا ݙتی ہے، کوٹ چھٹے ڳئی ہے، 5 روپے والی فلیٹ گھن آئی ہے، قرآن کوں غلاف چا پوائسی۔ ہݨ عالم اندے، پہلے اوں فلیٹ کوں چمدے، ٻیٹھے ہو یار؟ عالم اندے اوں فلیٹ کوں چمدے، قاری اندے پہلے اوں کپڑے کوں چمدے، سردار چیندے پہلے کپڑے کوں چمدے۔ میݙا اللہ، او 5000 روپے والا میٹر ہے، اونکوں کوئی نہیں چمدا، تے اے کپڑا چمیندا پئے۔ اللہ فرمائے، انہ لقرآن کریم، کملیو، قرآن عزت والا ہے، جیڑھا نیڑے لڳ ڳئے، او وی عزت والا ہے۔ اچی ٻولو یار۔ ماشاءاللہ۔ آہا۔ ماشاءاللہ۔ ٹائم، ماشاءاللہ۔ بڑی شفقت، ٹائم تھوڑا ہے، تساں سوہݨا ٻولیندے ٻیٹھے وے۔ قاری صاحب تلاوت کرݨی ہے، چشتی بادشاہ آوݨ والا ہے۔ میں بغیر تمہید دے کجھ ڄلاں اڳوں تے۔ اچی ٻولو۔ اللہ کریم نے فرمائے، فلا اقسم بمواقع النجوم۔ سبحان اللہ۔